ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل دے نال حاضر خدمت تے نیاز مندی پیش کرݨا ٻیٹھا ہاں۔ میݙے وسیب دے مہاندرے، من بھاوݨے اور سدا بہار سڄݨ اسلم کھوجی صاحب کھوجی یوٹیوب چینل نے میݙے کول چوٹی توں تشریف گھن آئن، بتوسط عمران بزدار دی وجہ توں۔ سرائیکی ولاگ 2.0 دے چینل دی توسط نال آئن۔ انتہائی مشکور ہاں ݙوہیں سڄݨیں دا، انہیں میݙا ماݨ ودھائے، سانجھ کیتے نے۔ انہیں تے احسان ہوندے جیڑھا کہیں دی وسوں تے لنگھ آوے۔ میں انہیں کولوں ایں متاثر ہاں، کھوجی بھائی کولوں، اسلم خان کولوں، کہ او سادے انتہائی ڄٹاکے اندازے نال دوستیں کوں سمجھا ݙیندے ہوندن کہ تیݙے اچ اے کمی کھڑی ہے، تیݙے اچ اے خوبی ہے، او منہ تے آکھ ݙیندن۔ اگر کمی بیشی ہے، او یوٹیوب دی دنیا دے اتے ڈھیر سارے ایں ڳالھوں فیمس ہن، کجھ کرائسس چلدے رہ ڳئے۔ انہیں دی مہربانی ہے۔ میں انہیں کوں ہندے یوٹیوب چینل دے بارے وی پچھ گھنساں۔ میݙا مرشد، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قبلہ، تساں میکوں اے ݙسیسو کہ تساں اپݨا یوٹیوب چینل کݙاں کولوں چلاوݨ چاہندے، ایندے وچ مشکلات کیا ہن یا ایندے وچ فائدے کیا ہن؟ اصل سئیں میکوں یوٹیوب چینل دا شوق کوئی نہ ہا۔ میں یوٹیوب دے اتے ویڈیو ݙیہدا ہامی تے اوں وقت ویلا موڈی کوئی نہ آیا ہا چینل دے۔ تے ہا ہی سہی تے پتہ کوئی نہ ہوندا، او کوئی نہ ݙیہدا تے۔ ایویں چینل ݙیہدے ݙیہدے یوٹیوب چینل ایویں آ ڳئے۔ اوندے وچ ساݙے علاقے دی یوٹیوبر ہے، ایویں جو ای ہے، میکوں بڑی یعنی کہ ہک اچھا لڳے بھئی یوٹیوب چینل میں وی بݨاواں۔ انہیں بݨائے، میں ہی بݨاواں۔ میں یوٹیوب چینل بݨیندے ہوئے میں ہک کمنٹ کیتے انہاں کوں، یعنی کہ برا لڳے۔ ول انہیں نمبر گھدے، نمبر ملے، رابطے تھئن، پچھے میکوں شوق تھی ڳئے۔ او ہی فیمس تھی ڳئے۔ صرف ساکوں ہک بیماری ہے ایں علاقے دے وچ۔ اساں ہݨ ݙیکھو محبت نال ٻیٹھوں تاں ہے۔ جی، جی۔ ٻیٹھے ہوں، ساݙے کنوں ٹیلنٹ وی ہے۔ اساں ولا جلدوں ہک ٻئے دے یوٹیوبر نال۔ صحیح۔ ݙیکھو شہزاد ویلا موڈھا اتھاں او جلدے نہیں، نہ رپورٹاں مریندن، نہ سٹریکاں مریندن، نہ ڈس لائک کریندن۔ اساں کوشش کریندوں ساݙے کنوں کوئی اڳوں نہ نکلے۔ جیڑھے ویلے اساں ٻئے کوں دھکا ݙے تے اڳوں نکلݨ دی کوشش کریندوں، خود وی اساں ڈھاندوں۔ بے شک۔ کوشش کیتی کرو، کہیں کوں سپورٹ کیتی کرو، تہاݙے علاقے دا یوٹیوبر ہے۔ ٻاہروں دے کوں تے ݙیہدوں، تے ویلا موڈھا ہے، ٻئے ہن، او پرے ہن، انہیں کوں ݙیہدوں۔ اپݨے نال سپورٹ نہیں سے کریندے۔ کوشش کیتی کرو، رل مل تے ہک ٻئے دی سپورٹ کیتی کرو، چینل تے آیا کرو، ٻٹاں لایا کرو، تہاݙے فالوور اوݙے ول ونڄن، انہیں دے اوݙے ول ونڄن، رل مل تے ہی محبتاں ونڄن۔ میں گزارش اے پیا کریندا جو تساں چینل کافی 5-7 سال توں چلیندے پئے ہو، اور ایں چینل دے واسطے اڳواݨ تھیوݨ واسطے یا محنت کرݨ واسطے کیا کیا شہیں یوٹیوبر دوستاں کوں تساں سنیہا ݙیسو، کیا کیا شہیں ہن آہر کرݨیاں پوندیاں ہن جیندے وچ بندہ کجھ اڳواݨ وی تھی ویندے یا یوٹیوب چینل اے شے محنت منگدا پیا ہوندے جیندی وجہ کولوں یوٹیوب چینل اڳوں تے نکلدا پیا ہوندے؟ دوستو، تہاکوں میں ݙساں وے، میݙی کوشش ایہا ہوندی ہے اچھے لفظ کہیں کوں سمجھاوݨ، اچھی ڳالھ، تاکہ کوئی اڳلا عمل کرے نہ کرے، ساݙا فرض ہے اچھی ڳالھ یوٹیوب دے اتے ہر انسان کوں دعا ݙیندوں، کوشش کریندوں، جیڑھے وی ہن، ساݙے کولوں ݙکھ برداشت نہیں تھیندا، وݙی ڳالھ ہے، کہیں دا ݙکھ برداشت نہیں تھیندا، لیکن اتنی اساݙے کولوں سرمایہ ہی کنی اساں جو ہر انسان کوں جیڑھا نا خواہش پوری کروں ودے، پچھے کوشش ہی کریندوں جیویں تھیندی ہے۔ مرشد، میں تہاݙے کجھ ویڈیوز اے وی ݙٹھن، تساں غریب دوستیں نال، فیمیل نال، باقی مردیں حضرات نال، جنہیں جنہیں دی غرضاں ہن، تساں، میں تہاݙا چینل وی ݙیہدا رہ وینداں، تساں انہاں نال سپورٹ کیتی پئے ہوندو، بھڑائی پئے ہوندو، چنڳا کیتے پئے۔ ایں ڈیرہ غازی خان دی پٹی دے وچ کافی دوست ہن جیڑھے حاجی پور کولوں رکھ تے ڈی جی خان دے باقی اچھے دوست ہن، شعراء کرام دے ہن، فنی ہن، فیمیل چینل چلدے پئے ہن۔ او کوئی سبق آموز کہاݨی ہن۔ تساں کیڑھے چینل کولوں متاثر ہو یا کیڑھا ہک ایسا چینل ہا جیندی وجہ کولوں تساں متاثر تھی ڳئے، تہاݙے ذہن تے ٻہہ ڳئے، اگر فلاں بندہ، فلاں دوست سڄݨ اگر چینل تے کم کر سڳدے تاں میں وی آہر کراں؟ کوئی ایسا ہک چینل دا ناں چا گھنو بھئی ہوندی وجہ کولوں میں وی چینل اپݨا اڳوں تے گھناں۔ اے تے سئیں چینل دے اتے کافی لوگ ہن، درویش خان ڈرامہ چلدا پیا، ݙیہدے ہوسو۔ بھلا ساݙے علاقے the channel جٹ موویز ہے، اوہی ایویں ݙکھلیندا ہا علاقے، ٹیو، جیویں ہک دیہاتی ماحول ہوندے۔ سرائیکی ثقافت چنڳی ݙکھیندا۔ میکوں ایہے چیزاں چنڳیاں لڳدین، جیویں علاقے ݙکھال گھدے، کہیں دوست کوں مل گھدا، کہیں دے نال پیار محبت ونڈ گھدا۔ سب کنوں ایہے نفرت والے چینل میکوں نہیں بݨدے، جنہاں وچ ڳالھ مندا ہووے، یعنی کہ تکبر ہووے، غرور ہووے، کہیں انسان کوں اچھا ثابت نہ کرے، اپݨے آپ کوں آکھے میں، میں، میں والا چینل میکوں چنڳا نہیں لڳدا۔ میکوں چنڳا اوہو لڳدے جیڑھا چینل کہیں دی خدمت واسطے ہووے، کہیں نال ݙکھ ونڈݨ واسطے ہووے۔ مرشد کمال شفقت، تساں ٻہوں سوہݨا ہی کریسو، بس ہک ہی آپشن سوال دا رہ ڳئے۔ تہاݙے زندگی دے وچ یعنی کہ کیسا ہک عمل جیڑھا ہے بقایا بچا ودے؟ اونویں تے انسان دی کوہپری ہے، بالکل ہی زیادہ نہیں بھری۔ جی ہاں۔ کوئی ایسا کم جیڑھا باقی رہ ڳیا ہووے اور تݨدے ودے ہوو یا تہاݙی کائی خواہش کوشش ہووے کہ اساں آوݨ والے وقت وچ تھی ویسی یا اے کراں ہا، میں کراں ہا تاں اپݨے آپ کوں آسان سمجھاں ہا، کوئی ایسا عمل، کوئی ایسا کم جیڑھا تیݙے ذہن وچ کاپی کھڑا ہووے، بھئی اے کراں ہا تھی ونڄے یا او کرݨ چاہندے ہوسو، او ݙسو۔ میݙا ہک کم ہے سئیں، کوئی بندہ میݙے کنوں نفرت کریندے، ساݙے علاقے دا یوٹیوبر ہے، ناں نہیں گھنݨ چاہندا تہاݙے چینل۔ جی۔ سمجھ تے آ ویسی جے تہاݙی ویڈیو ݙیکھسی تے۔ جی۔ اور میں اوندے نال بڑا ہی اچھا تھیاں، بڑا ہی اچھا تھیاں، میں ہک اتنی اچھا تھیاں جو میݙے کنوں اگر ساہ جو منگیا، میں ساہ ہی ݙے ݙیواں۔ اچھے دوست۔ میں، جی ہاں، اوندے اندر میں اپݨے واسطے محبت نہیں ݙٹھی، میݙے واسطے اوں کتھائیں محبت۔ ویسے دل وچ اگر محبت ہے تے سارے کیہاں لیکھے۔ صحیح ہے۔ محبت ہے تے سامݨے گھن آ۔ تے ہوں میں پیغام ݙیوݨ چاہندا، اگر اوندے دل وچ نفرت ہے تے دلی خواہش ایہا ہے آخری، جیویں کہیں کہیں کنوں پچھے میری آخری خواہش، اونکوں پھانسی ݙیندے پن، اوں آکھے میری آخری خواہش ایہا ہے، میکوں چھوڑ ݙیو۔ کمال شفقت۔ اچھا، او تساں تھوڑا، میں تھوڑا وچیر کہیں ڳالھ کراں پیا۔ او کوئی تاجر ہے، او دکاندار ہے، او زمیندار ہے، او شاعر ہے، او کیا شخصیت ہے، یا کوئی دوست یوٹیوبر ہے جیندے نال تہاݙا ہک کرائس چلدا پئے، یا تساں ذہنی طور تے چاہندو کہ ساݙے دوست درمیان ہووے آپ ہی؟ کون ہے تساں؟ او یوٹیوبر ہے، ساݙے علاقے دی ہے۔ میݙا دل آہدے میں اونکوں اپݨی ہک خوبی، اونکوں پتہ ہے پیا کھوجی اچھا بندہ ہے، لیکن اونکوں حالی تئیں اے پتہ کائنی دنیا اونکوں بڑا ہی خراب کیتے۔ لیکن ہوندے ݙکھ دے وچ میں شریک ہی وی ہاں، ایویں سمجھو ہوندے ݙکھ وچ۔ اللہ اونکوں ݙکھ نہ ݙیوے۔ اوندا ذہن ایہو کجھ کریندا ہوسی، کھوجی میݙے ݙکھ کوں ݙیکھ تے خوش تھیندا ہوسی، لیکن میں خوش نہیں تھیندا۔ اللہ پاک اونکوں خوشیاں ݙیوے۔ میݙی ایہا دلی خواہش ہے، اللہ پاک کوں خوش۔ خوشی تے انسان کوں اوں وقت آندی ہے جیڑھے انسان اچھے کم کریندے۔ جی، جی، بالکل۔ جیڑھے ویلے انسان پٹھے ٹپ نچ کم کریسی، پچھے اللہ سئیں جیڑھا نا خوشی نہیں ݙکھلیندا، اللہ سئیں ناراض تھیندے۔ اچھے کم وچ اللہ پاک ہی خوش تھیندے، انسان آپ وی خوش تھیندے۔ سڄݨو، کیوں جو کجھ ݙیہاڑے کولوں، میں وی کجھ عرصے کولوں، ݙو ترے سال کولوں ایں یوٹیوب چینل دی دنیا دے تے تھوڑا تھوڑا آہر کرنا پیا ہوندا۔ سارے دوستاں دے وچ میݙے واسطے سارے محترم، سارے مقدر، عزت مآب، سارے یوٹیوبر ہن، میݙے کولوں سینئر ہن، میں انہاں the respect کریندا رہ ویساں۔ کیا تہاݙا میں اشارہ بی بی آر جے مہوش دے بارے نہیں تساں ٻیٹھے ہو؟ بالکل، بالکل، بالکل۔ اللہ پاک اونکوں ترقی ݙیوے۔ آمین، آمین۔ لیکن میں تاں کہیں کوں برا بھلا ہی نہ آکھے۔ نہیں آکھݨا چاہیدا۔ تے علی دا سہر ہے، ݙکھ عورت عورت دا سمجھیندی، اگر اوں شادی کر گھدی ہے، کجھ ویڈیو میں ݙٹھے ہن، اوندے بارے برا بھلا آہدی ہے، نہ آکھے، او وی عورت ہے، توں ہی عورت ہے۔ لیکن ہک کم ہے، توں اپݨے کوں اڳوں تے کرݨ کیتے اچھا انسان اپنا گھن، کوئی وی اپنا گھن، اچھا انسان جیڑھا ہر دم پل دو پل تیݙا ساتھ ݙیوے، ݙکھے سکھے وقت تیݙا ساتھ ݙیوے۔ ساݙی تے ایہا دعا ہے۔ تے اپݨے کم دی آپ مالک ہئیں، لیکن او ہک ݙکھ ہے اوندے گھر۔ جی، جی۔ میݙے اپݨے گھر ہی ہے، میݙا نکا ہی ایکسیڈنٹ وچ شودا شہید تھئے، تے اوندی نکی وی ڳئی ہے۔ ݙکھیں دے تے ہکو جیہاں شریک ہوں۔ صحیح ہے۔ باقی میں تے اے آہداں جو اللہ پاک اونکوں سکھ ݙیوے، سکھی ہووے، کہیں کہیں ویلے ݙکھ تکلیف جاں جو ݙکھلیندی ہے میں۔ آمین، آمین۔ اونکوں پتہ وی ہے پیا میݙا کھوجی ایہو جیہاں بندہ، لیکن او میں اوندا ہمسایہ واں، حالانکہ نزدیک دا، ہر ݙکھ وچ شریک ہاں۔ جی۔ میکوں ایویں ادھ الائے تے جو فون کرے، میں حاضر تھی ونڄاں، لیکن ہوندا کوئی پتہ کائنی توں کیویں آئیں، کینجھے حال وچ آئیں۔ تے اڳے ویڈیو ݙیکھ گھندا تے خوش تھی ویندا، تے چوتھی پنجویں ݙینہوارے ویڈیو ہی کوئی نہیں آئی۔ چلو ویڈیو آ ویندی ہے، اچھی ڳالھ ہے۔ اساں تے یوٹیوب پیسے واسطے کائنی سے بݨی پئے، لالچ واسطے۔ اساں بݨی پیوں اچھے عمل، اچھیاں ڳالھیں کر گھدیاں، دوستیں کوں مل گھدا، علاقے ݙکھال گھدے، سعودی والے خوش تھی ویندن۔ اے پردیسی دوستیں واسطے میݙا چینل ہے، صرف یوٹیوب چینل کھوجی اسلم چینل دا ناں ہے، صرف پردیسی دوستیں واسطے ہے۔ کمال شفقت، اسلم کھوجی بہت ہی عظیم دوست ہے۔ ہر دوست دی زندگی وچ جھول آندے رہ ویندن، ہر دوست دے وچ کجھ برف رہ ویندی ہے، کجھ پگھلدی ہے تے کجھ نریاں پیش آندیاں ہن۔ اور تساں مرشد عزت بخشی ہے، تساں لنگھ آئے ہو، ماݨ ودھائے وے، تہاݙے نال ٻٹ ٻولی مار کے دل بہت ݙاڈھا خوش تھئے۔ عمران بیٹا، تہاݙی کمال شفقت، تساں لنگھ آئے ہو۔ میݙی سارے یوٹیوبر دوستیں واسطے گزارش ہے۔ اے وی دعا منگ چھوڑو سئیں، اوندے دل وچ اللہ سئیں نرمی ݙیوے۔ تے میں گزارش کرنا پیا کہ او اگر او بھیݨ میݙی اگر پتھر دل نہ کرے۔ میݙے واسطے۔ کݙے چرک ویلے سا میݙی ویڈیو مل ونڄے، میݙے واسطے سسٹر ہے، کیوں جو میݙے گھر ہک دفعہ لنگھ آئی، میں اوکوں چھوٹی بھیݨ تلا ہی سمجھیا، میں ہر کہیں دا اپݨا ہک زندگی دا حصہ ہے۔ میں کیتا، اوں وی میکوں بھائی سݙ کے، یعنی کہ پیش آئی، اوندے کٹھے کجھ متعدد میں فنی ڈرامے وی کر گھدے ہن، شاعری وی کیتی ہن، کجھ پارٹ ہن پئے۔ اساݙی لائف ہر کہیں دی اپݨی علیحدہ چلدی پئی۔ میݙے کھاتے دے وچ اسلم بھائی وی زندگی دے وچ میں جیڑھا کجھ پرکھیندا ٻیٹھا ہاں، او ایہو کجھ پیا آہدے، کیوں جو اساں قریب دے یوٹیوبر دوست ہیں، اساں ہک ٻئے دی سپورٹ کرݨی چاہیدی ہے۔ انخلا اور انحراف نہیں کرݨا چاہیدا ہک ٻئے دے دوستیں دے وچوں۔ اساں سارے کوں دوستیں کوں اللہ پاک نے یوٹیوبر ساݙی فیملی کوں ہک مک تھی رہݨ دی توفیق عطا فرماوے۔ سڄݨو، ویڈیو کوں مکمل ݙٹھا کرو۔ تے میں ہک دفعہ ولا تھورائت ہاں کہ تساں میݙے یوٹیوب چینل واسطے ٹائم کڈھے وے، عزت بخشیے وے۔ ہک دفعہ ولا ملسوں کہیں ٻی یوٹیوب دے نال۔ پاکستان پائندہ باد۔